دیما۔ دیما واجہ روے؟ او۔ واجہ من ترا دیما ببراں گو تو راہ بلکہ منی سائیکل پچ گرے۔ اے نہ، من دزے نہ واجہ۔ شریف مردمے ہاں۔ او؟ او۔ اے واجہ قصہ ای ہستا نا؟ بلے۔ ہستا یا اشتری ہستا یا گانڈوئی۔ او۔ گڑا اشتر پیداگا چارتے گانڈو ریک سرا کپتا۔ او۔ گڑا گانڈو آ گو کہ منا دیما بر گو نا، اشترے گو۔ بلے۔ اشترا گو من ترا دیما نبراں گو تو منی جندا ورے۔ او۔ گڑا گانڈو آ گو من نہ وراں، من بزگاں سہ روچیں در ریک سرا کپتگاں۔ بلے۔ اشترا بزگ بی سواری کو۔ ہاں۔ سواری کو شتاں دریائے کرا گوشی ایرا۔ گوشی تو انچو راہ منا آورتا گوں دو قدم بجاں آپ کرا۔ بلے۔ گڑا اشتر شو آپ کرا۔ گوشی کمو توکا برو۔ اشتر کمو توکا شو گوشی نوں ما ایر کایاں۔ آئی گو تو ایرا بابا، گوشی نوں ما ترا وراں۔ آئی گو نوں منا مور بابا، تو دریا توکا آورتا، برو دگہ شکارے بکن۔ گوشی کئے زان بلکہ شکار دپا کہ بی دست شکار میں یلہ کناں، سہ روچے من نان نوارتا۔ اشتر بی پریشان، روبا آت۔ روبا کہ آت، روبا گو ہاں چے مسئلہ؟ اشترا گو ما اے نیکی کتا، گانڈو سوار کتا، آورتا گو نوں ایر نیتیں ترا وراں۔ روبا گو ترا کلام بجاں، ترا کئے اشتا نیکی بکاں؟ گوشی منا سوجے بدے۔ گڑا روبا گو تئی پت پیرکاں چون کتا؟ اشتر نوں یاد آت۔ اشتر چو ترپلکی لگے نا۔ پدا گانڈو کا، گانڈو کا۔ نوں ادا روبا ای نہیں، منا سوج بداں تو منی سائیکل برے۔ او، ای تو برے واسطے چو قصہ ای جا برانی نی۔ ایر کا سائیکل۔ دیرا، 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 دیرا۔ چلو۔ چی سائیکل وہ باید برتیں بلے نبرانی شتریں۔ اے یار کہ ابرے یکے سادے برتا، اے دو سال پیشی شتا، اے نہ کہ سائیکلی گنتے مارا پیشی کشاں۔ بلے سبق کی سکت کے دیگ پری، بیوت سائیکل بار۔ جندی شتا سائیکلی من ایر کتا، شگر من سائیکلی ایر کو، و نوکے 125 پہ انو 3 لاکھ بیستا من زرتا۔ در پر مردم قصہ مجا، قصہ زہر گبل پدا ہیر کتا، چون شر مردمی سائیکلی من ایر کتا۔ ٹپ تا پدا من سوار بکے، نہیں گو زہر نہیں۔ واجہ ڈاڈے۔ شکران وشے۔ واجہ تو منی سائیکل اود پاک گے پدا نہ برتا۔ ہاں، برے، برے گو نہ برے گو۔ برانگو جا۔ برے گو۔ ہاں، بے سوار بی۔ قصہ نہ جنے نا۔ این نہ واجہ نہ جنا۔ تو واجہ شر مردمی و نزان۔ واجہ دے قصہ بیارا۔ این نہ واجہ قصہ نیار سوار۔ این نہ، این نہ، این نہ واجہ۔